لڳي ٿو انهن سيلون جا ڪاريگر به ڀلا. اڄڪلهه يارن جي ياري ڪئي آ. دوستن جي واه واه سيلون وارا واه تون سمجهي وئين ته اڄ تو تي ڪو وڏو اداڪار وار ٺهرائڻ آيو آ. اچا اڄ مون کي وار ٺاراڻا آهن وار ڇو سڀاڻي منهنجي شوٽنگ آ ۽ مان وڏو هيرو آ اتان مون کي چيائون وار ٺارايا تنهنجي وڏي نيڪي ٻڌي وار ٺاهي ٿو خبر به نٿي پئي پنهنجو پاڻ ڀلا ٿيندا وڃن پوء منهنجا وار ٺاهي. وارا ٿي سائين. اڙي ادا هي ڏسي نه ٿو ڀلا جھتورا وار توکي لڳن نه. وار ته مونکي نه ٿا لڳن ته. پنج آهن ڀلي تان ڇڪي ڏسو ڏس. ٻاهر هلو سيلون تي هلو. ٻاهر هي سيلون ناهي. هي بيٺڪ آ ٻاهر سيلون ٻاهر آ. هلو اچ اچ. هلو هلو. هيرا تنهنجو جاڪيٽ لا ته تنهنجو وار ٺاهيان. جاڪيٽ لاهيان؟ ها يا مان لاهيانس. نه سائين بس اها ڳالهه ناهي مهرباني توهان جي. هيلي ناهي عذاب آ. وار ٺاهيان ٿو بي جا ڇو رڙيون ڇو ٿو ڪرين؟ اڙي بابا وار ٿو ٺاهي يا گهٽو ٿو ري. نه وار ٺاهيان ٿو. هي ڪپڙو آ. ها ها اهو ڪپڙو آ. ڪهڙي عذاب ۾ ڦاسي ويو مان. ڪنهن ڏس ڏنو مون کي ڏس ڏنو ماري. ٿورو وار. اڙي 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 ڪهڙو ڪار آ. اي وار پسايان تنهنجو. اڙي ڪهڙو ڪار. اڙي اڙي ظلم اڙي ڌاڙو اڙي هيرو روڊ اباڻي اباڻي مونکي وار نه ڪراڻا ابا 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 مون وار نه ڪراڻا. No, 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 no. ناهي مونکي هيرو ٿيڻو. جيڪر پنهنجو کنيو وئي ٿيو آ ته هيرو. اڙي مان تو باقي جاڪيٽ کئون ۽ پنهنجي وارن ٺاراڻ کئون ڀيڻ حجم اتان جي ڪا سڙائي ٿيندئي. اوڪي هاڻي هيرو نه آهي هاڻي مون کي پائڻو آ.